سلام كمي تصنحو كبرات تختاتلت نلوم سولست شعات سنة 2026 زتدالو حدش زيناتات حزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كان دفتاتو ግብጽ ኣብ ወደብ ዓሰብ ቢልዮናት ዶላራት ወፍረኽት ገብረሉ ዝደለየትሉ ምኽንያት ከም ዝተገለጸን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ሎሚ ዝሓለፎም ሓደሽቲ ውሳነታትን ኣብ ደቡብ ኤርትራ ዝተተኸለ ንብዙሓት ዓድታት ኣገልግሎት ክህብ ዝተሓሰበ ሓይሊ መብራህቲ ስርሑ ከም ዝጀመረ ከም ዝተገለጸን መንገዲ ኣየር ኢትዮጵያ ናብ ሱዳን ዝገብሮ በረራ ብዶላር ከም ዘኸፍል ከም ዝገለጸን ትራምፕ እስራኤል ምስ ኢራን ንበይና ክትዋጋዕ ከም ዝኾነ ብትሪ ከም ዘጠንቀቐን زبلون كالي زحبر زرر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسامو دعتا ختكاتلونا بخبرنا عدمكم ترامب اسرائيل مس ايران بينا ختواقع مخوانا تنكيقو بريزنت امريكا دونالد ترامب اسرائيل ابلع ايران متقعتات مستقصلن متقعتات ايران اسرائيل داغماين اب كينات مزعرق اسرائيل انصار ايران بينا ختواصا ختقدد مخوانا غليصو بريزنت امريكا دونالد ترامب نزغلصا إيران أبلع لإسرائيل متقعت دحر مفصامة إسرائيل تفصمته ناي قبر ملس متقعت أفلت أستوهابو كم زي كونه بمجلس مخانو وانت حبيرو الله ناي إسرائيل منقسته أبلع لإيران زكايدو متقعت بمنصر ناي تزمصو متقعت مخانو بمحبار لناي أمريكا من محدار بقطات إزاز كصبيلو كم زي كال كحبر مصنحوان زقلاس كوينو بسنكز أمانغو أمريكان إسرائيلن زيصان حررد أبحتو ملكتي آتو خمزة ينقار إسرائيل أبلع ليبان استكايدو متقعتو وانتخوانا أفلت أستوهابو كم زي كوانا زحبر ناي من محدار ترامب مجلستات ناي تمتقعتات مبقسة ناي إسرائيل فتنتات مخانو يحبر بريزنت أمريكا دونالد ترامب وسيخوان إسرائيل أبلع لإيران زكايدو متقعتو كابتزازو وسيو دحر مخادو اتمتقعتو كابسحون زخيل قدعات نمكالخال كسارح مصنحو خقلس انكالو أمريكا مس إيران تكايدو زلا زقمتاو سمع كخبر صويع الله ناي إسرائيل قدام سربا أنصارو إيران أبلع لإسرائيل كال أجزي متقعتو مستوسد اتها قرر أتو زي تفلت ملسة متقعتو كوهابا مخانو أنا تسيرو كم زلوون بتوساقي حبار الله زتا السودان بهاجرات معراب دقاف يركب كم زلة تقاليسو أمريكا معرابين هاجراتن هاجرات تكالاتن سيبلاو منقستا أب سودان نمتكال أبزب قزلو نتفتات كساتفا مخانن كقلس أنكرلوا ناي سودان زتا نمجمار زعلمة ناي حامشتا ودبات مخكر دقيفان كم زلوا تحبيرو اتا حبارو مجلس دقف أمريكا عباي بريطانيا بيلجيم فرنسا جرمن غريك طليان نروي كركبن كالو بتوساخون بودب حبرات هاجرات حبرات افريقيا حبرات اوروبا بعل مزل معات امونغو منغستات ايغاد كم اون ليغ عرب تدقفو خمزلون يحبار اتم اهجران مشاركته نوسيت وعلى ميازيا برلين كما بقس بمحاز لناي سودان بوليتيكا مسرح زاسقوم وعلاتات كم زدقفون أنا سيرام الله أتوجد لا مجلسيو نزخوان قرولا وتهدر مفتوحه كهلو كم زي كال زلاقة فتح باجز بالسودان زنس أبارة نخلو زحاقف بسيبل زمرح بوليتيكا مسرح من مسرات ترى مخوانو بمجلس أب حبر وزتن سمم عن كم زأمن جاليس الله كوينات نمقراص أن ديمقراصية مسرح مسجار مسارات من صاف أبز جبر صعري سيبيلا مسمر كما أكل عندك سجوم كم زلوا زاس مرات مجلسي أتمسرح أبز تقول صرح هذا ودبز أتوك خاون كم زي بلون كاب صلوانا أساك خاون كم زلوا وانت حبير الله أتمسرح نجيوغرافاون محبرهم بزحنا السودان زوكلو سيبيلا محبرات كجلتات دكانستيو من إساعات كم أون قدسات أكلا زتقالل سافي حاجراو مدباز حازك قاون تداخ إلو كنت السودان كعرف كم زخلون نايتها قرص أبصابات يقلصو إذا خمزيلن كارلو تمالسونا أبجز أسمين كوردفان أبزركب كباب سدري أبزركب كبابة أداي درها نخلت سيبيلان مكاين علامة بمقبار بستفزمت كعت سبر ونفرت سلسة سيبيلان كموتون كارلو كال حدا نصو سب مقصالو تحبير الله أتفزام أبز حالف سمونات أبستفلالي كبابيتات جزءات سمين كوردفان زكايت زلمت كعت سبر ونفاريت الناس سخاب زخدول زل وان زقات أما خوينو أتجتش تابلع لسيبيلان ذا صعوبة صلوان أبتخباب زلو سبعو كونتاتن أقلقلت عنا بزملكات كاب جلتات طبقت سبعو مسلات متنقطات الناس سخا أبز خدول زل وان مكيادو وني قلص الله اتن كلتا بتمت قعت استهارما مخاين زخونه وتهدرو نطفتات زكايدا كم زي كونا زحبرت مجلستات اتن مكاين اب سبيلاو معلا كم زنبران اب تخبابه امنغو سبيلان وتهدرو معلاتات كبيد مدن نغارات يفطر كم زلون يتقاسالو
መንገድ አየር ኢትዮጵያ ኣብ ሱዳን ዘካየዶ በረራታት ብዶላር ከም ዘቀበል ገሊጹ መንገድ አየር ኢትዮጵያ ኣብ ሱዳን ኣብ ዝካየድ ዘሎ ናይ በረራ መደባት ትኬታቱ ብዶላር ጥራይ ከም ዝሰርሕ ክሕብር እንከሎ እቲ ውሳነ ኣብ ሱዳን ጸጥታ ንምፍጣር ዝዓለመ እዩ ክብሉ ናይ ሱዳን ሚድያታት ከሲሰን ሱዳን ብሰንኪ ናይ 4 ዓመታት ኩናት ተዳኺማ ኣብ ዘለትሉ ግዜ ህዝቢ ህይወቱ ንምድሓን ኮነ ናብ ሃገራት ተመዛቢሉ ዝጸንሐ ህዝቢ ናብ ዓዱ ንምምላስ ኣብ ዝፍትነሉ ዘሎ ግዜ ናይ ኢትዮጵያ መንገዲ ኣየር ብዶላር ከቀበል የምባሉ ሰብ ስልጣን ሱዳን ከም ዘቆጥዖም ተገሊጹ ብመሰረት ሕጊ ባንክ ሱዳን ዝኾነ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ዝካየድ ዕድጊትን ንግዳዊ ንጥፈታትን ኣገልግሎትን ብሃገራዊ ገንዘብ ፓውንድ ክሳለ ዝእዝዝ ምዃኑ እውን ምንጭታት ካብ ሱዳን ይገልጹ ኣብ ደቡብ ኤርትራ ንብዙሓት ዓድታት ኣገልግሎት ዝህብ ሓይሊ መብራህቲ ከም ዝተተኸለ ተገሊጹ ኣብ ዞባ ደቡብ ከባቢታት ዓዲ ቀይሕን ሰንዓፈን ከብርህ ዝተተኸለ ናይ ሓይሊ መብራህቲ ምንጪ ስርሑ ከም ዝጀመረ ተገሊጹ እቲ ኣብ ኣስታት 57 ዓድታት ከግልግል ትፅቢት ዝግበረሉ ሓይሊ መብራህቲ ኣብ ንኡሳት ዞባታት ዓዲ ቀይሕ ሰንዓፈ ማይ ዓይንን ጾሮናን ተደኪኑ ከም ዘለውን ይነገር ኣሎ ንሓንቲ ኮሌጅን 124 ቤት ትምህርታትን ሓይሊ ክህብ ምዃኑ ዝነገረሉ እቲ ጸዓት ኣስታት 100,000 ነበርቲ ዓድታት ብርሃን ክህብ ከም ዝኾነ እውን ጸብጻባት ናይቲ ፕሮጀክት ይገልጹ ባይቶ ሚኒስትራት ኢትዮጵያ ሎሚ በቀዳም ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ እና ተመርሐ ዝተፈላለዩ ውሳነታት ከም ዝሐለፈ ተገሊጹ ረቕ ባጀት 2019 ናይ ዝቕጽል ዓመት ልዕሊ 2.3 ትሪልዮን ብር ከም ዝኾነ እውን ጸዲቑ ቤት ምኽሪ ሚኒስትራት ሎሚ ኣብ ዘሳለጦ መበል 56 ስሩዕ ኣኼባው ኣብ ዝተፈላለዩ ዛዕባታት ብምዝታይ ውሳነ ከም ዝሐለፈ እውን ተገሊጹ ባይቶ ሚኒስትራት ኢትዮጵያ ኣብ ሎሚ ካብ ዝሕለፎም ውሳነታት ኣብ ቀጻሊ ክህልው ዝኽእሉ ኣንፈታትን ዕላማታትን ማሕበራዊ ኢኮኖሚ ትራንስፎርሜሽን ከምኡውን ብመንግስቲ ዝተቐመጡ ሽቶታት ንምዕዋት ዓቕሚ ፋይናንስ መንግስቲ ኣፈጻጽማ ኣብያተ ጽሕፈት መንግስቲ ብመንጽር ዝተዋሃቦም ልኡኽን ሓላፍነትን ዘድሊ ወጻኢ ብምግምጋም ተዳልዩ ቀሪቡ ከም ዘሎ ተገሊጹ ብመሰረት እዚ ንስሩዕ ወጻኢታት ካፒታል ወጻኢታት ደገፍ መንግስቲ ክልላት መፈጸሚ ሽቶታት ዘላቒ ልምዓት ንኽውዕል ዓሊሙ ናብቲ ቤት ምኽሪ ዝቐረበ 2 ትሪልዮን 339 ቢልዮን 268 ሚልዮን 126,738 ብር ባጀት ብዕምቀት ብምዝታይ ናብ ባይቶ ወከልቲ ህዝቢ ንኸመሓላለፍ ብምሉእ ድምፂ ወሲኑ ግብጽ ኣብ ወደብ ዓሰብ ወፍሪ ክትገብሮ ዝሓሰበቶ ቢልዮን ዶላራት ሕጂ እውን የዘራርብ ከም ዘሎ ተገሊጹ ወደብ ዓሰብ ንምምሕያሽን ዳግማይ ናብ ሰፍሐ ስራሕ ንምእታው ዝዓለመ መደብ ግብጽ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ናይ ፕሬዝዳንት ግብጽ ዓብዱልፈታሕ አልሲሲ መግለጽታት ግብረ መልስታት ይወሃቦ ከም ዘሎ ተገሊጹ ናይ ግብጽ ፕሬዝዳንት አልሲሲ ኣብ ዝሃቦ መግለጺ ግብጽ ቢልዮን ዶላራት ኣብ ወደብ ዓሰብ ብምውፋር ነታ ወደብ ዘድሊ መሰለጠታት ክተተኣታተው ተበጊሳ ከም ዘላ ክሕብር እንከሎ እቲ ወፍሪ ኣብ ቀረባ እዋን ክጅመር ከም ዝኽእል ምምልካቱ ይፍለጥ እቲ ፕሬዝዳንት ኣብ መግለጺኡ ኪላታት ናብ ዓሰብ ክለኣኹ ምዃኖምን ከም ዝገለጸ ዝሕበር ኮይኑ ናይ ግብጽ ወፍሪ ነቲ እታ ሃገር ኣብ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ክትፈጥሮ ትደልዩ ዘላ ጽልዋ ዘረጋግጽ ምዃኑ እውን ዝተፈላለዩ ሚድያታት ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናይ ግብጽ ጋዜጣ ኣሕራም በወገና ኣብ መንጎ ግብጽን ኤርትራን ዝብጻሕ ዘሎ ስምዕ ፍሉይ ዝገብሮ ኣብ ሕድሕዳዊ ሽርክና ጥራይ ዘይኮነ ኣብ ጉዳያት ቀይሕ ባሕሪ ተማእኪሉ ዝካየድ ዘሎ ምዃኑ ገሊጻ ኣላ ኤርትራ ካብ መስረቲ ናይቲ ብስዑዲ ዓረብ ዝምራሕ ኪዳን ጸጥታ ምርግጋእን ቀይሕ ባሕሪ ምዃና ትገልጽ እታ ጋዜጣ እቲ 8 ኣባላቱ ኪዳን ኣብ ገምገም ቀይሕ ባሕሪ ናይ ዝርከባ ሃገራት ማሕበር ኮይኑ ኣብ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደን ዝረኣይ ጸጥታን ፖለቲካዊ ቁጠባዊ ጉዳያት ኣብ ምፍታሕ ከም ዝነጥፍውን ብተወሳኺ ይንገር ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም